یا رب محمد مال محمد واجل فرج آل محمد اللهم صل علی محمد مال محمد یا مولا دی یا فاطمہ تو آگی سینی یا مولا دی یا فاطمہ تو آگی سینی یا مولا دی یا فاطمہ تو آگی سینی اللهم صل علی محمد مال محمد دعا ہے تو سن تمام احباب دا مومنین و مومنات دا اس مقدس مقام تے ٹرایا میرے سائیں میرے وارث اپنی بارگاہ دے وچ قبول و منظور فرمائے کوشش کیتی کرو مجلس آزا ہن پہ شروع ہوندی ہے اے وی نہیں بندہ آکھ سکدا جو تساں تھکے بیٹھے ہو تے اس تو وڈا ہور دربار کوئی نہیں جتھے دعا دی قبولیت دی سند ملے اے او دربار ہے جتھوں انبیاء دیاں مشکلاں آسان ہوئیاں جتھوں اوصیاء دیاں مشکلاں آسان ہوئیاں ایتھے آمین نہ آکھسیں تے پھر کتھے آمین آکھسیں تواڑے تے میرے چھویں امام دا فرمان ہے جتے ساڈے منن والا اپنے دل وچ ساڈی مودت محبت رکھن والے چالی بندہ جمع ہو ونجے تے ساڈے توسل وسیلے دے نال کئی دعا کیتی ونجے تے او چالی دا چالی بندہ بلند آواز دے نال آمین چا آکھے کٹ لیا لیو انہاں دے آمین آکھن تے دیر ہو سکدی ہے امام پہ پرویں دن ساڈے عطا کرن دیر نہیں ہو سکتی تو کوشش کیتی کرو دعائیں جو تواڈے واسطے منگیاں ویندیاں نا آمین آکھن نال بندہ تھک نہیں پوندا جتنے قدم ٹر کے اس پاک بارگاہ دے وچ آئے ہو بادشاہ حسین دی امڑی تانوں ہر قدم دا صلہ عطا فرماوے جڑے بے رزقن رضا بادشاہ دی نالین دا صدقہ مالک وسیع و عریض رزق عطا فرماوے جڑے بے اولاد ہیں صدقہ سین رباب دی اجڑی جھولی دا مالک جیون والے ماتمی تے آزادار بچڑے عطا فرماوے جڑے بیمار ہیں صدقہ بیمار کربلا دی بیماری دا مالک صحت کلی عطا فرماوے بانیان دے جتنے مرحومین دنیا تو ٹر گئے مومنین و مومنات جتنے دنیا تو ٹر گئے کریم اللہ محمد و آل محمد دی عزت دا واسطے ہی انہاں جوار رحمت جگہ عطا فرمائے بانیان دی یہ پھوڑی وچھائی میرے سائیں اپنی بارگاہ دے وچ قبول و منظور فرماوے بانیان دا یہ پرخلوص اہتمام سائیں اپنی بارگاہ دے وچ قبول و منظور فرماوے خصوصاً مامے عبدی اور اندے رزق بخت دے وچ مالک مزید اضافہ فرماوے صدا وسدے رہن او ویڑے او جائیں جتھے بادشاہاں دے ذکر ہوندے آخری دعا ہے کوٹ لے لیو ویکھو میرے والے پاسے دھیان میرے والے پاسے جسنوں اپنے حجت خدا دی ضرورت ہے جسنوں اپنے وارث دی ضرورت ہے وہ بندہ آمین ضرور آکھے کریم اللہ اس نازک دور دے وچ اس پر آشوب دور دے وچ ساڈے حقیقی وارث حجت خدا قائم آل محمد دا جلد ظہور فرما اپنی اپنی دعاواں دی قبولیت دی خاطر صلوات کھا سارے صاحبان بلند آواز مالک تن سلامت رکھے کوئی ذاکر بن کے اتھے نہ آیا میرے مامو ہن واجب الاحترام ہن میں بانیان دی لسٹ دے وچ میرا نام ہے بانی دی پوزیشن وچ میں جناب دوں اپنی نوکری سناونی ہے تے نوکری ہی سناونی گھٹ لیا لیاؤں اے گل نہیں ہوندی بھائی ذاکر نما ہوئے تے بندہ منہ گھٹ ونجے ذاکر بے شک نما ہوئے ذاکر نال تعلق ضروری نہیں حسین نال تعلق ضروری ہے اے ذکر ہو اے جڑا ماں دیاں گودیاں تو سنن لگے ہو اور میری دعا ہے جو ہمیشہ سن دے راسو پاک سید آدا صدقہ اے ذکر شالتا قائم قیامت تواڑیاں نسلاں دے وچ آباد رہے ہوں جناب دا موڈ ہوئے مزاج ہوئے تو میں اپنی نوکری دا آغاز کراں ہر شخص ہی روتا ہوا آیا ہے جہاں میں بزرگ چہرے تشریف فرما چٹیاں داڑیاں والے تشریف فرما ہیں میں وہ بات کیتی ہے جڑی تواڈے تجربے چوں گزری ہوئی گل ہے کوئی بچہ دنیا تے آوے اے فطرت انسانیت ہے جو آون نال وہ بچہ دنیا تے روندا پیدا ہوندا ہے انہی گل ہے نا کتھے نہیں روندے روندے نا بھائی ہر جگہ تے پوری دنیا دے وچ اللہ دی پوری کائنات دے وچ جتھے ہی کوئی بچہ دنیا تے پیدا ہوندا ہے وہ روندا دنیا تے آندا ہے وجہ کیا ہے ریزن کیا ہے خالق اکبر دا کوئی ایسا فیل نہیں مامو جی جڑا مسئلے حد تو خالی ہووے تے جڑا بچہ دنیا تے آندیا نہ روے پھر وہ گھر والے اتلے ضرور رو پاؤندے بھائی یہ ہوں نہیں بچدا وجہ کیا ہے جو اللہ بادشاہ نے ہر انسان نو دنیا تے روندا آخر پیدا کیوں کیتے خالق دا جو کوئی ایسا کام نہیں جڑا مسئلے حد تو خالی ہوئے تو اے دے وچ اللہ بادشاہ دی مسئلے حد کیا ہے جو ہر انسان نو اس دنیا تے روندا پیدا کیوں کیتا ہے سر چاو حلالیوں ہر شخص ہی روتا ہوا آیا ہے جہاں میں توحید نے گریے کو ہی معیار بنایا
ਸਲਾਮ ਹੋਵੇ ਤੁਹਾਨੂੰ ਜਿਹੜੇ ਇਹਨਾਂ ਲਫ਼ਜ਼ਾਂ 'ਤੇ ਪੈ ਬੋਲੇਂਦੇ ਹੋ, ਇਹਨਾਂ ਸਤਰਾਂ 'ਤੇ ਪੈ ਬੋਲ। ਹੈਦਰੀ ਯਾਲੀ ਯਾਲੀ ਅੱਲਾ ਬਾਦਸ਼ਾਹ ਦੇ ਸਾਹਮਣੇ ਰੋਣ ਵਾਲੇ ਦਾ ਇੱਕ ਮਕਾਮ ਹੈ, ਇੱਕ ਮਰਤਬਾ ਹੈ, ਇੱਕ ਮਿਆਰ ਹੈ। ਇਸ ਵਾਸਤੇ ਵਜ੍ਹਾ ਕਿਉਂ ਹੈ ਜੋ ਅੱਲਾ ਨੇ ਹਰ ਇਨਸਾਨ ਨੂੰ ਦੁਨੀਆ 'ਤੇ ਰੋਂਦਾ ਪੈਦਾ ਕਿਉਂ ਕੀਤਾ? ਆਖਰੀ ਸਤਰ 'ਚ ਮੈਂ ਰਿਜ਼ਲਟ ਦੇਣ ਲੱਗਾ। ਹਰ ਸ਼ਖਸ ਹੀ ਰੋਤਾ ਹੁਆ ਆਇਆ ਹੈ ਜਹਾਂ ਮੇ, ਤੋਹੀਦ ਨੇ ਗਿਰੀਏ ਕੋ ਹੀ ਮਿਆਰ ਬਣਾਇਆ, ਔਰ ਤੂੰ ਆਪਣੀ ਖਬਾਸਤ ਸੇ ਬਣਾ ਦੁਸ਼ਮਨ ਸ਼ਬੀਰ, ਵਰਨਾ ਖਾਲਿਕ ਨੇ ਤੋ ਸਭ ਕੋ ਹੀ ਆਜ਼ਾਦਾਰ ਬਣਾਇਆ। ਅਲੀ ਬਾਦਸ਼ਾਹ ਤੋਂ ਨਵਜ਼ਰ ਰੱਖੇ ਜੀ, ਦੁਆ ਮਿਲ ਗਈ ਮੈਂ ਰਾਜ਼ੀ ਅੱਲਾ ਬਾਦਸ਼ਾਹ ਜੀ। ਲੱਖ ਦਫ਼ਾ ਮੁਕਰਰ ਕਰਾਂ, ਹਰ ਸ਼ਖਸ ਹੀ ਰੋਤਾ ਹੁਆ ਆਇਆ ਹੈ ਜਹਾਂ ਮੇ, ਤੋਹੀਦ ਨੇ ਗਿਰੀਏ ਕੋ ਹੀ ਮਿਆਰ ਬਣਾਇਆ, ਔਰ ਤੂੰ ਆਪਣੀ ਖਬਾਸਤ ਸੇ ਬਣਾ ਦੁਸ਼ਮਨ ਸ਼ਬੀਰ, ਵਰਨਾ ਖਾਲਿਕ ਨੇ ਤੋ ਸਭ ਕੋ ਹੀ ਆਜ਼ਾਦਾਰ ਬਣਾਇਆ। ਮਾਲਿਕ ਤੁਹਾਨੂੰ ਸਲਾਮਤ ਰੱਖੇ ਜੀ। ਸੋਹਣਾ ਇਸਤਕਬਾਲ ਹੋ ਗਿਆ, ਮੈਂ ਰਾਜ਼ੀ ਅੱਲਾ ਬਾਦਸ਼ਾਹ ਤੁਹਾਡੇ 'ਤੇ ਰਾਜ਼ੀ ਹੋਵੇ। ਜਿਹੜੀਆਂ ਆਸਾਂ ਉਮੀਦਾਂ ਹਜ਼ਰਤਾਂ ਲੈ ਕੇ ਇਸ ਪਾਕ ਦਰਬਾਰ ਦੇ ਵਿੱਚ ਆਏ ਹੋ, ਬਾਦਸ਼ਾਹ ਹੁਸੈਨ ਦੀ ਅਮੜੀ ਤੁਹਾਨੂੰ ਖਾਲੀ ਨਾ ਬਣਾਵੇ। ਚਾਰ ਸਤਰਾਂ ਦਾ ਸੋਹਣਾ ਇਸਤਕਬਾਲ ਤੁਸੀਂ ਕੀਤਾ, ਮੈਂ ਮੁਤਮੈਨ ਮੈਂ ਰਾਜ਼ੀ ਅੱਲਾ ਤੁਹਾਡੇ 'ਤੇ ਰਾਜ਼ੀ ਹੋਵੇ। ਦਿਲ ਚਾਹੁੰਦਾ ਜੋ ਮੈਂ ਚਾਰ ਸਤਰਾਂ ਬਾਦਸ਼ਾਹ ਹੁਸੈਨ ਦੀ ਇੱਜ਼ਤ ਦੀਆਂ ਐਸੀਆਂ ਸੁਣਾਵਾਂ ਜੋ ਹਰ ਹਲਾਲੀ ਮਵਾਲੀ ਦੇ ਮੂੰਹ 'ਚ ਜ਼ਹੀਰ ਬੁਖਾਰੀ ਵਾਸਤੇ ਦੁਆ ਨਿਕਲ ਜਾਵੇ। ਪੜ੍ਹੀਏ ਜੀ ਚਾਰ ਸਤਰਾਂ। ਮੇਰੀ ਹਯਾਤ ਮੈਂ ਹਰ ਵਕਤ ਚੈਨ ਰਹਿਤਾ ਹੈ, ਭਾਈ ਮੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਵਿੱਚ ਹਰ ਵੇਲੇ ਸਗੂਨ ਹੈ, ਅਮਨ ਹੈ, ਚੈਨ ਹੈ। ਵਜ੍ਹਾ ਕਿਆ ਹੈ ਜੋ ਕਿਉਂ ਚੈਨ ਲਾਉਂਦਾ ਹੈ? ਮੇਰੀ ਹਯਾਤ ਮੈਂ ਹਰ ਵਕਤ ਚੈਨ ਰਹਿਤਾ ਹੈ, ਮੈਂ ਦੀਨੇ ਇਸ਼ਕ ਪੇ ਹੂੰ ਮੁਝ ਪੇ ਦੈਨ ਰਹਿਤਾ ਹੈ। ਸਰ ਚਾਵੇਂ ਚੌਥੀ ਸਤਰ ਪੜ੍ਹਸਾਂ ਅਤੇ ਮੈਂ ਬੰਦਾ ਵੇਖਸਾਂ, ਜੋ ਬੰਦੇ ਦੇ ਦਿਲ 'ਚ ਮਵੱਦਤ ਹੁਸੈਨ ਹੋਵੇ ਅਤੇ ਜ਼ੁਬਾਨ 'ਤੇ ਅਲੀ ਅਲੀ ਦੀ ਸਦਾ ਨਾ ਆਵੇ, ਕਿਵੇਂ ਹੋ ਸਕਦਾ ਹੈ? ਮੇਰੀ ਹਯਾਤ ਮੈਂ ਹਰ ਵਕਤ ਚੈਨ ਰਹਿਤਾ ਹੈ, ਮੇਰੀ ਹਯਾਤ ਮੈਂ। ਵਾਜੇ ਬੋਲੇ ਤਰਾਮ ਮੇਰੇ ਭਾਈ, ਔਰ ਸਿਰਫ ਭਾਈ ਨਹੀਂ ਮੇਰੇ ਉਸਤਾਦ ਮੋਹਤਰਮ, ਮਾਲਿਕ ਇਹਨਾਂ ਦੇ ਵਕਤ ਦੇ ਵਿੱਚ ਮਜ਼ੀਦ ਇਜ਼ਾਫਾ ਫਰਮਾਵੇ। ਆਓ ਜੀ ਉਸਤਾਦ ਮੋਹਤਰਮ ਸਰ ਜੀ, ਸਲਾਮ ਪਹੁੰਚ ਆਇਓ, ਇਹ ਇਜਾਜ਼ਤ ਜੀ ਨੌਕਰੀ ਕਰੀਏ। ਹੁਸੈਨੀਅਤ ਜ਼ਿੰਦਾਬਾਦ, ਵਿਕਟੋਰੀ ਜ਼ਿੰਦਾਬਾਦ, ਮੁਰਦਾਬਾਦ, ਦੁਸ਼ਮਣ ਆਲੇ ਮੁਹੰਮਦ ਅਲੈਹ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਤੇ ਲਾਣਾ ਬੇਸ਼ੁਮਾਰ ਹੈਦਰੀ। ਇੰਜ ਨਹੀਂ ਸੁਬਹ ਦੀ ਹੁਣ ਪਈ ਮਜਲਸ ਸ਼ੁਰੂ ਹੁੰਦੀ ਹੈ, ਦੋਵੇਂ ਹੱਥ ਬੁਲੰਦ ਕਰਕੇ ਉੱਚਾ ਨਾਰਾ ਹੈਦਰੀ ਯਾਲੀ ਯਾਲੀ। ਗੱਲ ਮੇਰੀ ਜ਼ਿਹਨ ਦੇ ਵਿੱਚ ਹੈ ਨਾ ਜੀ, ਮੇਰੀ ਹਯਾਤ ਮੈਂ ਹਰ ਵਕਤ ਚੈਨ ਰਹਿਤਾ ਹੈ, ਕਿਉਂ ਚੈਨ ਹੈ, ਕਿਉਂ ਸਕੂਨ ਹੈ ਮੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਵਿੱਚ ਸਰ ਚਵਿਆ। ਮੇਰੀ ਹਯਾਤ ਮੈਂ ਹਰ ਵਕਤ ਚੈਨ ਰਹਿਤਾ ਹੈ, ਮੈਂ ਦੀਨ ਇਸ਼ਕ ਪੇ ਹੂੰ ਮੁਝ ਪੇ ਦੈਨ ਰਹਿਤਾ ਹੈ, ਔਰ ਯਜ਼ੀਦ ਮੁਝ ਸੇ ਵੀ ਬਈਅਤ ਤਲਬ ਨਹੀਂ ਕਰਤਾ, ਕਿਉਂ ਉਸੇ ਪਤਾ ਹੈ ਕਿ ਮੁਝ ਮੇ ਹੁਸੈਨ ਰਹਿਤਾ। أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم بلند صلوات سلام على اشرف الانبياء والمرسلين بڑو درود ثم صلاة و سلام على من كان نبيا آدم ਸਲਵਾਤ ਸੁਮ ਜ਼ਲਾ ਦੋ ਜ਼ਲਾਮ ਅਲਲ ਹਸਨਿਲ ਮਸਮੂਮਿਲ ਵਾਲਾ ਹੁਸੈਨਿਲ ਮਜ਼ਲੂਮਿਲ। ਮੈਂ ਸਦਕਿਓ ਬੇਅਰਜ਼ੇ ਕਰਬਲਾ ਸੁਲਤਾਨ ਸ਼ਕੀਨ ਦਬੀਆਂ ਰਮਜ਼ਾਨ ਦੇ ਅਮਾਨ ਮਹੀਨੇ ਵਿੱਚ ਥੇ ਅਮਾਨ ਦਬਾ ਜ਼ੈਨਬ ਦਾ ਦਬ
ایسے کوفے شہر دے آیو مشاور دے تھے ایک دال بھرا میں صدقے ہو پما میں قربان ہو ونیا ایسے صدقے او بمالی دی دھی تیری غربت تو ادب اج تیرے شہزادی اتے بتار جھلے تے مقصوم ہے وا زینب دا ادب رہیے بول دی نال شرابی دے سجاد میں صدقے ہو پوا میں ویڑ کیتے چند بندے توجہ نہیں کیتی دسنا چاہنا جڑے دھیاں دے پیو بیٹھے ہو اے سجی سجی عید گزری ہے تے دھیاں والے بیٹھے ہو اس تو زیادہ توجہ نہیں کرنی عید بھی گزری ہے تے جڑے دھیاں دے پیو بیٹھے ہو آپ سوچاؤ ہر دھی دی حسرت توں دیئے سوچیں دیئے جو عید پہ آنی ہے آؤ میں علی دی دھی دی غربت پہ پردا دبیاں ہر دھی دے دلا دی آس ہوں دیئے تے پہ عید فطر دیاں دیا دبیاں میں سا او میں گبا با دیسی یو دانگ دیا انہیں گال ہے نا بھائی یہ سوچیں دیا نا میں جو منگ سا من بابا دیسی اون علی دی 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 غربت بڑا ادبیاں میں صدا گونیا بی بی آلیا تو تیرے یہ عید دے دی ادبیاں جا سرخیا ماما آیو بابے دار یہ خاک دے اٹھا دے بالیا سونے آنسو آ گئے جنہاں دی منظوری ہائی جنہاں اکھیں تے علی دی دھی دی مہر آئی او وس پیاں بادشاہ دے غماں دا صدقہ شالا دنیا دے کسے غم میں نہ رووو مالک تن سلامت رکھے سونا استقبال کیتا نعم صاحب دا جی بابا ہائے ہائے میں صدقے ادبیاں میں صدا گونیا بی بی آلیا تو تیرے یہ عید دے دی گرلان دی ادبیاں جا مالک تن سلامت رکھے اس ذکر دا صدقہ بادشاہ دا اے ذکر تا قائم قیامت تواڈی نسلاں دے وچ آباد ہوئے شاد ہوئے پاک سرور کائنات دا فرمان ہے زوئین و مجالے سکم بذکر علی ابن ابی طالب اپنی محفلاں نوں اپنی مجلساں نوں زینت دیو میرے بھرا علی دے ذکر دے نال علی دا ذکر میرا ذکر میرا ذکر اللہ دا ذکر اور اللہ دا ذکر عین عبادت تثابت ہویا جتھے علی دا ذکر ہوئے وہ محمد مصطفیٰ دی بھی رضا ہوندی ہے اس بے نیاز دی بھی رضا ہوندی ہے ذکر علی دا کرنے تے ہستریاں ترائے راضی ہو وینیاں تے دل ہوئے جناب دا مزاج ہوئے تے میں دوسرا حصہ عبادت دا مکمل کراں مالک تن سلامت رکھے زندہ و سلامت رہو دل چاہندا ہے جو میں بادشاہ حسین دی عزت دیاں 17 جناب دے حوالے کرن لگا بولنا ہوندا نصیب دی بات بندے نہیں بولیں دے کوٹ لیا لیاں بندے دے عقیدے بولیں دے عقیدے دے نال سفر کرے سو تے انشاءاللہ لطف حاصل پڑھیے جی بادشاہ حسین دی عزت دا قصیدہ اے دین ایک ایک قصیدے علی صلوات تا سارے صاحبان پڑھو او سوال کرتی ہے
دنیا سوال کرتی ہے دنیا پوری دنیا سوال کیتے بابا جی پوری توجہ او سوال سوال کرتی ہے دنیا کہ کیا حسین کا ہے سوال کرتی ہے دنیا کہ کیا حسین کا ہے کہ کیا حسین کے سرچا میں کائنات دی قیمت دفر دسانی میں اگلی سطر دسنا ہے جو دنیا سوال کیتا ہے تے پھر میں جواب دیتا ہے جو کیا ہے حسین دا کیا ہے حسین دا سوال سوال کرتی ہے دنیا کہ کیا حسین کا ہے سوال کرتی ہے دنیا کہ کیا حسین کا ہے خدا پاک کے سب ہیں خدا حسین کا ہے یا علی علی بادشاہ تو نوز دے رکھے اج دا ہر بندہ دین دا ٹھیکے دار بن گیا جس دو کتاباں پڑھ لیاں وہ کسی نے اجگر نہیں دیندا آؤ میں دساں جو دین ہے کہندا اس دین تے محنت کہندی ہے مشقت کہندی ہے سر چاؤ حلالیوں ایسی ہیں سترہ سناواں دل وچ مبدت حسین ہوئے تے دکھی میں نہ بولے ہزار دین کے دعوے تو کر مگر سن لے تمہارے دین پہ سب کچھ لگا حسین یا علی علی بادشاہ تو نماز دار کے بابا جی نظم کا سیدھا ہو بہتر جدا ایک تو دوسرا شعر بہتر ہوئے زیادہ خوبصورت ہوئے زیادہ قیمتی ہوئے سر جاؤ میں ایسی سترہ جناب دے حوالے کرن لگا تے گل میں ممبر حسین تے پہلے کیتی ہے جو بولدا نصیب نالے بولدا کیدا بندہ نہیں بولیندا سر جاؤ تمام ہر بے ستوں کے شکست مان گئے ظلم کدا شکست منیے کدا ہر گئے تمام حربے کدا ظلم دے شکست مان گئے سر جاؤ تمام حربے سدوں کے شکست مان گئے کچھ اس طرح ہنس اصغر لڑا حسین کا ہے تو سنجیو مالک تن سلامت رکھے بچہ تیرے ماں پیو تیری خوشیاں ویکھیں بادشاہ دم آدمی اور آزاداروں میں سر جاؤ کائنات دی قیمت دیاں سترہ کوئی توضیح نہیں واجب بولے ترام میں پہلے آکھے صرف واجب بولے ترام نہیں میں انہاں دے نال کھلو کے سات سال پڑھایا میرے استاد محترم تشریف فرما ہیں انہاں تو ہی دعا لینی ہے تو سا کولو ہی دعا لینی ہے مالک تن سلامت رکھے سر جاؤ یزید ظلم کے سورج کے ساتھ ڈوب گیا کیویں نہ تو بولے یزید ظلم کے سورج کے ساتھ ڈوب گیا چراغ تیز ہوا میں جلا حسین گہ رکھے بھائی کیا بات ہے تواڈی میں مطمئن کھلوتا میری سوچ تو زیادہ میری امید تو زیادہ حوصلہ افزائی ہو گئی میں اللہ میں راضی اللہ بادشاہ تواڈے تے راضی ہوے سترہ ایسیاں سناواں میں پہلے آ کے قصیدہ ہو بہتر جدا ایک تو دوسرا شعر بہتر وزن آپ کرے کوٹ لیا لیو جو میں کیڑی عظیم سترہ جناب دے حوالے کرن لگا سر چاؤ حلالیاں تڑپ رہا ہے لحد میں
یزید سوچ کے یہ نہیں. میں تھوڑا آسان کر دیا لہ دا دن قبر نو بھائی. اج بھی یزید قبر چ سوچ کے تڑپ دا پیا. وہ سوچ یزید دی میں اگلی سطر سناونی ہے جو کیوں یہ سوچ کے تڑپتا پیا ہے. وجہ کیا ہے انہوں کیڑی سوچ ہے جی اج بھی وہ قبر لحد تڑپتا پیا. سر جاؤ تڑپ رہا ہے لحد میں یزید سوچ کے یہ لوٹا لوٹا کے بھی سب کچھ بچا حسین کہے. اللہ اکبر یا رسول اللہ یا علی یا علی. انج نہیں دوے ہاتھ بلند کر کے جنارا حیدری یا علی یا علی. گھٹ لیا لو سادات عظام مومنین جتنے تشریف فرماؤ. شیر قصیدے دا آخری پڑھن لگا تے وزن آپ کرے جو ظہیر بخاری کیڈا وڈا شیر پہ پڑھدا. بولنا تو نصیب دی بات ہے لیکن سوچ رکھیا ہے جو میں بادشاہ حسین دی عزت دا. کیڈا وڈا شیر جناب دے حوالے کرن لگا. یہ داست شمر پہ خنجر بھی کانپ کر بولا. شمر دے ہاتھ خنجر تڑپ کے پیا بول دے. کیا پیا بول دے؟ یہ داست شمر بے خنجر بھی کانپ کر بولا. خدا کو مار رہے ہو گلا حسین کہے. آو بھائی جی جی جی. اچھا جی مالک دن سلام اندر کے جن سارے اندر بھائی ذہنے طبیعت مزاج. اچھا جاندہ نہیں ہو دیجئے دے واسطے تے جاندہ ہے انہوں دے پیار واسطے. میں شیر پھر پڑھنے لگا. سر جاؤ یہ داستے شور بے خنجر بھی کانپ کر بولا. خدا کو مار رہے ہو گلا حسین. اللہم صلی اللہ محمد آل محمد. پڑھیے جی قصیدہ بادشاہ دی عزت دا قصیدہ. علی بادشاہ دی عزت دا قصیدہ تے گل انہاں نال جن علی نو سوچا نہیں منیا. ہے اجازت جی سناواں قصیدہ. او دو چار نرالیاں گلاں تہاڈے نال گدا گر کر دے. دو چار نرالیاں گلاں تہاڈے نال گدا گر کر دے. دو چار نرالیاں گلاں بادشاہ حسین دا دنا جا گدا گر نوکر تہاڈے نال کرنا چاہندا. اگلی سطر سناونا جو نا گلاں دا سر علی بادشاہ دے نوکراں تے منن والے تے کیا ہو سی جڑیاں گلاں میں ممبر حسین تے نرالیاں کرنیاں انہاں گلاں دا سر بادشاہ حسین دے نوکراں مادمی آزاداراں تے ہونا کیا ہے. نرالیاں گلاں جواب نہیں دیتا. آؤ میں نعرہ لگاوا دوے ہاتھ بلند کر کے اونچا نعرہ حیدری. او دو چار نرالی گلاں تہاڈے نال گدا گر کر دے. دو چار نرالی گلاں تہاڈے نال گدا گر کر دے. بڑا فردے سانی جی سر جاؤ نال گدا گر کر دے. سن کے ہر چہرہ کھل سے سن کے ہر چہرہ کھل سے ہر دل نو راحت مل سے. دو چار نرالی گلا تہاڈے نال گدا گر کر دے. دو چار نرالی
ਪੁੱਟ ਲਿਆ ਲਿਓ ਇੱਥੋਂ ਤਾਈ ਗੱਲਾਂ ਹਨ ਤੁਹਾਡੀਆਂ ਤੇ ਮੇਰੀਆਂ ਜੇ ਪਹਿਲੀ ਸੱਤਰ ਦੇ ਵਿੱਚ ਮੈਂ ਦੱਸਿਆ ਮੈਂ ਦੋ ਚਾਰ ਨਿਰਾਲੀਆਂ ਗੱਲਾਂ ਕਰਨੀਆਂ ਅਗਲੀ ਸੱਤਰ ਵਿੱਚ ਮੈਂ ਦੱਸਿਆ ਬਈ ਉਹ ਗੱਲਾਂ ਜਿਹੜਾ ਬਾਦਸ਼ਾਹ ਹੁਸੈਨ ਦਾ ਅਲੀ ਦਾ ਨੌਕਰ ਸੀ ਉਹ ਸੁਣ ਸੀ ਤੇ ਉਹਦਾ ਚਿਹਰਾ ਖਿਲ ਵੈ ਸੀ ਉਹਦੇ ਦਿਲ ਨੂੰ ਰਾਹਤ ਮਿਲ ਸੀ ਹੁਣ ਸ਼ੁਰੂ ਹੋਣੀਆਂ ਨੇ ਗੱਲਾਂ ਦਿਓ ਇਜਾਜ਼ਤ ਤਾਂ ਮੈਂ ਪਹਿਲੀ ਗੱਲ ਸ਼ੁਰੂ ਕਰਾਂ ਜੀ ਗੱਲਾਂ ਤੁਹਾਡੇ ਸਰ ਜਾਵੇ ਦੋ ਚਾਰ ਨਿਰਾਲੀਆਂ ਗੱਲਾਂ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਗੱਡਾ ਕਰਦੇ ਜਿੱਥੇ ਸਭ ਨੂੰ ਰੱਬ ਝੁਕਵਾਏ ਉੱਥੇ ਹੈਦਰ ਸਫ ਦਰਿਆਏ ਬੰਦਾ ਨਾ ਬੋਲੇ ਸੀ ਬੰਦੇ ਦਾ ਅਕੀਦਾ ਬੋਲੇ ਸੀ ਜੇ ਨਾਲ ਹੋਇਆ ਅਕੀਦੇ ਇਸ ਬਾਤ ਨੂੰ ਤਸਲੀਮ ਕੀਤਾ ਤੇ ਤੂੰ ਬੋਲੇ ਨਹੀਂ ਇਹ ਹੋ ਨਹੀਂ ਸਕਦਾ ਪਹਿਲੀ ਗੱਲ ਜਨਾਬ ਦੇ ਹਵਾਲੇ ਕਰਨ ਲੱਗਾ ਤੇ ਵੇਖਣਾ ਚਾਹਨਾ ਜਿੱਥੇ ਸਭ ਨੂੰ ਰੱਬ ਝੁਕਵਾਏ ਉੱਥੇ ਹੈਦਰ ਸਫ ਦਰਿਆਏ ਜਿੱਥੇ ਸਭ ਨੂੰ ਰੱਬ ਝੁਕਵਾਏ ਉੱਥੇ ਹੈਦਰ ਸਫ ਦਰਿਆਏ ਜਿੱਥੇ ਹਜ ਲਈ ਉਸ ਬੁਲਵਾਏ ਉੱਥੇ ਹੈਦਰ ਸਫ ਦਰਿਆਏ ਜਿੰਦੜੀ ਮਾਰੋ ਉਹ ਟੁੱਟ ਕੇ ਨਾਰੇ ਮਾਰੋ ਦਿਲਿਆ ਦੇ ਜਿੰਦੜੀ ਮਾਰੋ ਤਵੱਜੋ ਟੁੱਟ ਕੇ ਨਾਰੇ ਮਾਰੋ ਜਿਸ ਘਰ ਦੇ ਬਾਹਰੋਂ ਬਾਹਰੋਂ ਗੁਲ ਨਬੀਆਂ ਚੱਕਰ ਲਾਏ ਉੱਤੇ ਹੈਦਰ ਸਫਦਰ ਜਿੱਥੇ ਸਭ ਨੂੰ ਰੱਬ ਝੁਕਵਾਏ ਘਰ ਦੇ ਬਾਹਰੋਂ ਬਾਹਰੋਂ ਗੁਲ ਨਬੀਆਂ ਚੱਕਰ ਲਾਏ ਉੱਤੇ ਹੈਦਰ ਸਫਦਰ ਜੁੱਤੀਆਂ ਜੋੜ ਨੌਕਰ ਗੁਲਾਮ ਮਿੰਬਰ ਹੁਸੈਨ ਤੇ ਆਦਰਾਨਾ ਮੇਰਾ ਭਾਈ ਬੋਲ ਨਹੀਂ ਚੁੱਕ ਨਹੀਂ ਅਲੀ ਉਸ ਹਸਤੀ ਦਾ ਨਾਮ ਹੈ ਜਿਹਦੇ ਨਾਲ ਤਕਾਬਲ ਅੰਬੀਆ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦੇ ਔਲੀਆ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦੇ ਔਸੀਆ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦੇ ਤੇ ਤੂੰ ਤਾਂ ਖਾਕੀ ਇਨਸਾਨ ਹੈ ਆ ਮੇਰਾ ਭਾਈ ਕਮਲਾ ਨਾ ਬਣ ਝੱਲਾ ਨਾ ਹੋ ਮਿੰਬਰ ਹੁਸੈਨ ਤੇ ਖਲੋ ਕੇ ਤੈਨੂੰ ਮਸ਼ਵਰਾ ਦੇ ਕੇ ਗੱਲ ਕਰੀ ਪਿਆ ਦਾ ਮੇਰੇ ਪੀਰ ਦਾ ਦੁਸ਼ਮਣ ਝੱਲਾ ਤੈਨੂੰ ਦੇਵੇ ਹਿਦਾਇਤ ਅੱਲਾ ਮੇਰੇ ਪੀਰ ਸਰ ਜਾਵੇ ਤੈਨੂੰ ਦੇਵੇ ਹਿਦਾਇਤ ਅੱਲਾ ਹੈ ਹਸਦ ਬਿਮਾਰੀ ਕੁਝ ਜੀ ਲੈ ਜ਼ਿੰਦਗੀ ਸੌਖੀ ਨਿਗਲ ਨਾ ਬਿਮਾਰੀ ਓਕੇ ਕੁਝ ਜੀ ਲੈ ਜ਼ਿੰਦਗੀ ਸੌਖੀ ਕਿਉਂ ਭਜਨੇ ਸ਼ੇਰ ਜਲੀ ਤੂੰ ਡਾਰੈਨ ਦੇ ਬਾਗ ਵਲੀ ਤੂੰ ਕਿਉਂ ਭਜਨੇ ਸ਼ੇਰ ਜਲੀ ਤੂੰ ਡਾਰੈਨ ਦੇ ਬਾਗ ਵਲੀ ਤੂੰ ਜਿਸ ਜਹਾਨੋਂ ਖਿਜ਼ਰ ਨਬੀ ਤੂੰ ਰੱਬ ਜ਼ਮ ਜ਼ਮ ਨਾਲ ਦੁਆਏ ਉੱਥੇ ਹੈਦਰ ਸਫਦਰ ਮਾਲਿਕ ਤਨ ਸਲਾਮਤ ਰੱਖੇ ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਤੁਹਾਡੀ ਅੱਛਾ ਜੀ ਦੋ ਸ਼ੇਰ ਮੈਂ ਪੜ੍ਹੇ ਬਗੈਰ ਤੌਜ਼ੀਹ ਦੇ ਬਾਬਾ ਜੀ ਬਗੈਰ ਤਸ਼ਰੀਹ ਦੇ ਲੇਕਿਨ ਇਹ ਸ਼ੇਰ ਮੈਂ ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਤੌਜ਼ੀਹ ਇਤਨੀ ਜ਼ਰੂਰ ਕਰੇ ਸਨ ਜੋ ਮੈਂ ਚਾਹਨਾ ਜੋ ਸਾਰੇ ਬੰਦੇ ਤੋੜ ਤਾਈਂ ਸਫ਼ਰ ਕਰਨ ਲੁਤਫ ਤਾਂ ਆਉਂਦਾ ਬੰਦਾ ਬੋਲੇਂਦਾ ਤਾਂ ਹੀ ਹੈ ਜਦੋਂ ਸਮਝ ਆਵੇ ਜਿਹਨੂੰ ਸਮਝ ਨਹੀਂ ਆਵਣੀ ਉਸ ਬੋਲਣਾ ਨਹੀਂ ਅਤੇ ਜੇ ਜ਼ਾਕਿਰ ਨਾਲ ਜਿਸ ਬੋਲਣਾ ਨਹੀਂ ਤਾਂ ਘਾਟਾ ਤਾਂ ਜ਼ਾਕਿਰ ਦਾ ਬੰਦੇ ਦਾਖਣਾ ਇਸ ਕੁਝ ਨਹੀਂ ਪੜਿਆ ਮਾਲਿਕ ਤਨ ਸਲਾਮਤ ਰੱਖੇ ਸਮਝ ਹਮਣਾ ਚਾਹਨਾ ਕਾਬੇ ਤੋਂ ਪਹਿਲੇ ਸਜਦਾ ਹੁੰਦਾ ਸੀ ਬੈਤੁਲ ਮੁਕੱਦਸ ਨੂੰ ਜਿਹੜਾ ਅੱਜ ਵੀ ਮੁਲਕ ਫਲਸਤੀਨ ਦੇ ਵਿੱਚ ਹੈ ਜਿਵੇਂ ਅੱਜ ਤੁਸੀਂ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਦੇ ਹੋ ਨਾ ਬੈਤੁੱਲਾ ਵਾਲੇ ਪਾਸੇ ਮੂੰਹ ਕਰਕੇ ਪੰਜ ਟਾਈਮ ਇੰਨੇ ਪਹਿਲੇ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹੀ ਰਹਿੰਦੀ ਆਈ ਬੈਤੁਲ ਮੁਕੱਦਸ ਵਾਲੇ ਪਾਸੇ ਮੂੰਹ ਕਰਕੇ ਮੈਂ ਤਾਰੀਖ ਦਾ ਬਹੁਤ ਬੜਾ ਬਾਬ
پڑھن لگا تے ایک شعر دے وچ پڑھن لگا، لیکن کوشش کرے سو نال نال سفر کرے سو تلو تفاضی، پہلے سجدہ ہوندا ہی بیت المقدس نو جڑا آج ملک فلسطین دے وچ، پھر سجدہ کعبے نوں کدا ہویا او ویلا گڑائی کہ آکھیا تے کیویں سجدہ ہویا سر چاویں حلالیاں دے ہاں نہ ٹھر ونجن عزت سن کے علی بادشاہ دی تو کیویں نہ بولے رب کھولے کیسا راز ہے ظہر دی پاک نماز ہے، رب کھولے کیسا راز ہے ظہر دی پاک نماز ہے، ڈٹھا جماعت نے ساری تریجی رکعت ہوئی جاری، ڈٹھا جماعت جڑے تاریخ دے نال وابستہ لوگن گل نہ جاری، دم اللہ دا بھر دے بندگی خدا دی کر دے، دم اللہ دا بھر دے بندگی خدا دی کر دے، سرور نماز پڑھ دے جڑے پاسے رخ بدلائے اوتے ہے در صف دریا، بادشاہ تن وجدہ رکھے جی قصیدہ ہو سناوا اپنے ٹائم جو اج تائیں 15 منٹ ران دے دل چاہندا ہے جو میں قصیدہ ایک ہو بادشاہ دا سناوا، انے نرالا جیا قصیدہ تے دنیا تو وکھرا جیا قصیدہ، ایسا قصیدہ سناوا اس انداز دا قصیدہ کوٹ لے لو، میں ممبر حسین دے کھلو کے دعوے نال پیا دا، نہ کسے پڑھے ہو سی نہ تسا سنے ہو سی، پڑھیے قصیدہ جی، خیبر دا میدان نبیاں دا سلطان نہایت پریشان پریشانی دے عالم وچ آسمان دے پاسے ویکھ کے پیادے میرے اللہ میں تے تیرے آکھن تے وعدہ کر بیٹھا، تے آکھے جو 40 دہاڑ دے وچ خیبر فتح ہوئے سی، دہاڑے 39 گئے گزر تے خیبر اجا فتح نہیں ہویا، ارشاد باری تعالی ہویا سونا مصطفیٰ سونا محمد، تے محمد دی عزت دی محافظت میں اللہ دی ذمہ داری ہے، واہ بھائی واہ، واہ بھائی واہ، سلامت رہو، تے محمد دی عزت دی محافظت میں اللہ دی ذمہ داری ہے، پریشان کیوں ہیں بے چین کیوں ہیں بے قرار کیوں ہیں، مالک میں جو 40 دہاڑے دا وعدہ کیتا ہے تے انہاں دیاں تے لڑائیاں تو ہی ویکھی کھلوتا تے میں ہی ویکھی کھلاں، انہاں دے وچ تو نہیں گل نظر پئی آندی بھئی خیبر فتح کرے سنے تے علمی اسلام دا سٹ آندے، تے ہن آپ دسا میں کیا کراں، چلو میں ایک گل ہی کیتی ونجا، اج کل تھوڑا اعتراض ہوندا جی نہیں علی بادشاہ مدینے نن اتھائی ہاں تے مولا دیاں اکھی خراب ہن، اے اج کل گل ایک ہور وی چلی ہوئی، چلو جی ساڈی کسے نال ضد نہیں، پرایاں نال تے بندہ ضد لاوے اپنے نال تے ضد جڑدی نہیں، میں ایک گل ضرور کرے سا بھائی، بھاویں مدینے ہن تے بھاویں ہن اتھائیں اے تائیں نہیں آئے جے تائیں نبی سدیا نہیں، مدینے آن تا وی سدیا ہستا آیا تے جو اتھائیں آن تا وی سدیا ہستا آیا، علی بادشاہ آ گئے خیبر دے میدان دے وچ تے جڑے 39 دہاڑے لڑ لڑ کے بھج بھج کے تھکے ودیا، جلے علی نو ویکھیا انہیں تو اس ویلے ہاں تے ہاتھ رکھ کے کہتے انہیں اے شکر آیا، ہن خیبر جانے تے علی جانے تے لٹن والے سائی بن پوسا جڑا ساڈا کم ہے، اس ویلے ادو تازہ چک دینا جناب سلیمان دی پئیے نگاہ جو میرا مرشد آیا علی بادشاہ آیا، دوڑ کے آ کے سردار دی قدم بوسی کیتی ہے جناب سلیمان نے، تو جناب سلیمان ان مسلمانوں دے پاسے ویکھ کے ایک گل کیتی ہے، پڑھیے جی قصیدہ، او خوشیاں مناؤ نعرے لاؤ اج خیبر دے وچ مشکل کشا بن کے او حیدر آیا، خوشیاں مناؤ نعرے لاؤ اج خیبر دے وچ مشکل کشا بن کے او حیدر آیا، خوشیاں مناؤ نعرے لاؤ اج خیبر دے وچ مشکل کشا بن کے او حیدر آیا، بابا ہر بندے علی بادشاہ نو سدیا اوکھیے تے ہر کوئی سدیندا ہے نا، کائنات دے رسول وی سدیا تے صحابیاں وی سدیا، آکھو تے اک نرالا جا سادی جناب نو سناواں جا مشکل کشا بن کے او حیدر آیا، ہاں اے اجازت نعرے لو اج قبر دے وچ مشکل کشا بن کے او حیدر آیا، او مولا قربان رب دے پار زما مولا یا زل راشا
ਕੁਝੀਆਂ ਮੰਨਾ ਨਾਰੇ ਲਾਓ ਅੱਜ ਖੈਬਰ ਦੇ ਵਿੱਚ ਮੁਸ਼ਕਿਲ ਤੋਂ ਛਬੜ ਕੇ ਉਹ ਹੈ ਦਰਿਆ ਖੁਸ਼ੀਆਂ ਮੰਨਾ ਤਵੱਜੋ ਰਹੇ ਤਵੱਜੋ ਰਹੇ ਤਵੱਜੋ ਰਹੇ ਮੁਸ਼ਕਲ ਗੁਜ਼ਾ ਬਣ ਕੇ ਉਹ ਹੈ ਦਰਿਆਇਆ ਮਰਹਬ ਸ਼ਰਹਬ ਅੰਦਰ ਸ਼ੰਦਰ ਤੇ ਅਜ ਮੰਦਰ ਚਲਵੇ ਸੀ ਰੱਬ ਦੀ ਰਜ਼ਾ ਬਣ ਕੇ ਉਹ ਹੈ ਦਰਿਆਇਆ ਯਾਲੀ ਯਾਲੀ ਅਲੀ ਬਾਦਸ਼ਾਹ ਤੋਂ ਨਵਜ਼ਦੇ ਰੱਖੀ ਸਲਾਮਤ ਰਹੋ ਜੀ ਆਬਾਦ ਰਹੋ ਮਾਲਿਕ ਜ਼ਿਕਰ ਦਾ ਸਦਕਾ ਤੁਹਾਡੀਆਂ ਆਸਾਂ ਮੁਰਾਦਾਂ ਪੂਰੀਆਂ ਫਰਮਾਵੇ ਜਦ ਅਲੀ ਬਾਦਸ਼ਾਹ ਖੈਬਰ ਦੇ ਮੈਦਾਨ ਦੇ ਵਿੱਚ ਵਿਖਿਆ ਹੈ ਬਈ ਮੇਰੇ ਆਲੇ ਪਾਸੇ ਮੰਜ਼ਰ ਨਾ ਚੁੱਕੇ ਵੇਖ ਸੋ ਤਲੁਤਫਾ ਸੀ ਕੁਝ ਚੀਜ਼ਾਂ ਜ਼ਾਕਰੀ ਦੀਆਂ ਐਸੀਆਂ ਆਉਂਦੀਆਂ ਹਨ ਜਿਹੜੀਆਂ ਸੁਣਨ ਨਾਲ ਤਲਕ ਰੱਖਦੀਆਂ ਅਤੇ ਕੁਝ ਚੀਜ਼ਾਂ ਐਸੀਆਂ ਆਉਂਦੀਆਂ ਹਨ ਜਿਹੜੀਆਂ ਵੇਖਣ ਨਾਲ ਤਲਕ ਰੱਖਦੀਆਂ ਜਦ ਅਲੀ ਬਾਦਸ਼ਾਹ ਆ ਗਏ ਵਿਖਿਆ ਮੇਰੇ ਵਾਲੇ ਪਾਸੇ ਉਸ ਵੇਲੇ ਜਿਹੜੇ ਉਹ 39 ਦਿਹਾੜੇ ਭੱਜ ਭੱਜ ਕੇ ਅਤੇ ਲੜ ਲੜ ਕੇ ਅਤੇ ਅਲਮ ਸੱਟ ਟੱਕੇ ਅਤੇ ਮੱਲਣ ਵਾਲੇ ਬੇਲੀ ਉਹਨਾਂ ਅਲੀ ਬਾਦਸ਼ਾਹ ਨੂੰ ਵੇਖਿਆ ਅਤੇ ਮੁਤਮਿਨ ਹੋ ਗਏ ਹੁਣ ਤਾਂ ਬਿਰਾ ਆ ਗਿਆ ਸਰਵਰ ਦਾ ਖੈਬਰ ਜਾਣੇ ਉਸ ਵੇਲੇ ਜਿਹੜੇ ਅਲੀ ਆ ਗਿਆ ਨਾ ਉਸ ਵੇਲੇ ਮੈਂ ਰੱਬ ਦੀ ਬਾਰੀ ਦੇ ਪਾਸੇ ਵੇਖ ਕੇ ਆ ਦੇਣ ਹੁਣ ਤੇਰੇ ਨਾਲ ਕਰ ਲੈਂਦੇ ਆ ਹੁਣ ਤੇਰੇ ਨਾਲ ਮੁੱਕ ਲੈਂਦੇ ਆ ਮਰਬ ਆਖਿਆ ਵੀ ਇਹਡੀਆਂ ਜ਼ਰੂਰਤਾਂ ਇਹਨਾਂ ਦੇ ਵਿੱਚ ਕਿੱਦੋਂ ਆ ਗਈਆਂ ਇਹ ਤਾਂ ਉਹ ਆਣ ਜਿਹਨਾਂ ਨੂੰ 39 ਦਿਹਾੜੇ ਮੈਂ ਚਿੱਕਿਆ ਇਹਨਾਂ ਦਾ ਘਰ ਦਾ ਰਾਹ ਨਾ ਹੀ ਲੱਭਦਾ ਅਤੇ ਅੱਜ ਮੈਂ ਧਮਕੀਆਂ ਦੇਂਦੇ ਖਲੋਤੇ ਅਤੇ ਜ਼ਰੂਰਤ ਵਿਖਾਉਂਦੇ ਪੈਣ ਪਤਾ ਤਾਂ ਲੱਗੇ ਜੋ ਆਵਣ ਵਾਲਾ ਹੈ ਕੌਣ ਜਿਸ ਹਿੱਕ ਦੇ ਆਵਣ ਦੇ ਨਾਲ ਇਹ ਇਤਨੇ ਮੁਤਮੈਨ ਹੋ ਕੇ ਮੈਨੂੰ ਵਧੇ ਧਮਕੀਆਂ ਦੇਂਦੇ ਉਸ ਵੇਲੇ ਰਾਮਲੀ ਦੇ ਪਾਸੇ ਦੇਖ ਗਿਆ ਦੇ ਜਲਦੀ ਕਰ ਰਮਲ ਮਾਰ ਪਤਾ ਤਾਂ ਲੱਗੇ ਜੋ ਆਵਣ ਵਾਲਾ ਜਵਾਨ ਹੈ ਕੌਣ ਜਿਸ ਦੇ ਆਵਣ ਦੇ ਨਾਲ ਇਹ ਮੁਤਮੈਨ ਹੋ ਕੇ ਵਧੇ ਫਿਰ ਦੇਣ ਰਾਮਲੀ ਬਾਬਾ ਜੀ ਰਮਲ ਮਾਰਿਆ ਹੱਥ ਪੈਰ ਕੰਬਣ ਲੱਗ ਗਏ ਜ਼ੁਬਾਨ ਦੇ ਵਿੱਚ ਲੁਕਣਾ ਤਾਂ ਗਏ ਮਰਬ ਦੇ ਪਾਸੇ ਦੇਖ ਕੇ ਰਾਮਲੀ ਪਿਆ ਦੇ ਮੈਂ ਤਾਂ ਪਿਆ ਦਾਂ ਕਲਮਾ ਚਪੜ ਵੇਖਿਆ ਹੈ ਬਈ ਵੇਖਿਆ ਹੈ ਉਸ ਵੇਲੇ ਮਰਬ ਆਦਾ ਬੱਚੜੇ ਮਰਨੀ ਹੈ ਹੁਣੇ ਤਾਈਂ ਤਾਂ ਠੀਕ ਆ ਟੁਰਦਾ ਵੀ ਠੀਕ ਵਧਾਏ ਤੇ ਬੋਲੇਂਦਾ ਵੀ ਠੀਕ ਵਧਾਏ ਯਕਦਮ ਹੋਇਆ ਕਿਆ ਹੀ ਨਾ ਤੇਰੀ ਜ਼ੁਬਾਨ ਪੈ ਸਾਥ ਦਿੰਦੀ ਹੈ ਨਾ ਤੇਰੇ ਕਦਮ ਪੈ ਸਾਥ ਦਿੰਦੇ ਨੇ ਜਵਾਨ ਤਾਂ ਹਿੱਕੇ ਦੇ ਬਾਰੇ ਤੇਰਾ ਮਲ ਮਾਰਿਆ ਤੇ ਅੱਗੇ ਤੂੰ ਮੈਂ ਨਾਦਾ ਹੈ ਜੋ ਕੋਈ ਨਹੀਂ ਲਗਾ ਵੰਜ ਫਤਹ ਹੀ ਆ ਕੋਈ ਨਹੀਂ ਲਗਾ ਵੰਜ ਫਤਹ ਇਤਨੇ ਹਾਨ ਤਾਂ ਨਾ ਡਰਾਇਆ ਅੱਜ ਪਿਆਦਾ ਜੋ ਕਲਮਾ ਪੜ ਲੈ ਰਾਮ ਲਿਆ ਦੇ ਤੂੰ ਜਾਣਦਾ ਨਾ ਇਹ ਆਮ ਨਹੀਂ ਇਹ ਅਗਲਿਆਂ ਚੋਂ ਨਹੀਂ ਇਹ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਦਾ ਖੂਨ ਆਇਆ ਖਲੋਤੇ ਇਹ ਆਮ ਨਹੀਂ ਆਓ ਮੈਂ ਤੈਨੂੰ ਦੱਸਾਵਾਂ ਉਸ ਵੇਲੇ ਰਾਮਲੀ ਮਰਬ ਦੇ ਪਾਸੇ ਦੇਖ ਗਿਆ ਦੇ ਆਓ ਮੈਂ ਤੈਨੂੰ ਤਾਰਫ ਕਰਾਵਾਂ ਸੱਸ ਸੱਸ ਸਰਵਰ ਨੇ ਜੋ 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 ਮੰਗਵਾਇਆ ਸੱਸ ਸੱਸ ਸਰਵਰ ਨੇ ਰਾਮਲੀ ਪਿਆ ਦੇ ਜੋ ਜੋ ਮੰਗਵਾਇਆ ਮਮ ਮਮ ਮੌਤ ਸਾਡੇ ਬਾਬਾ ਬਣ ਕੇ ਆਇਆ ਮਮ ਤਵੱਜੋ ਰੇ ਮੌਤ ਸਾਡੇ ਬਾਬਾ ਬਣ ਕੇ ਆਇਆ ਮਮ ਮਮ ਮੇਰੀ ਮਮ ਮਮ ਲੈ ਕੱਕ ਕਲਮਾ ਪੜ ਲੈ ਸ਼ੇਰੇ ਖੁਦਾ ਬਣ ਕੇ ਆਓ ਹੈ ਦਰਿਆਇਆ ਯਾਲੀ ਯਾਲੀ ਅਲੀ ਬਾਦਸ਼ਾਹ ਤੋਂ ਨਵਜ਼ਦੇ ਰੱਖੇ ਇੱਕ 70 ਬਜ਼ੁਰਗਾਂ ਦੇ ਹਿੱਸੇ ਦੀ ਬਜ਼ੁਰਗ ਚਿਹਰੇ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾਏ ਮੇਰੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਹੁੰਦੀ ਹੈ ਜੋ ਮੈਂ ਹਰ ਮਜਲਿਸ ਵਿੱਚ ਇੱਕ ਸ਼ੇਰ ਬਜ਼ੁਰਗਾਂ ਦੇ ਹਵਾਲੇ ਨਾਲ ਜ਼ਰੂਰ ਪੇਸ਼ ਕਰੇ ਨਾ ਇਸ ਵਾਸਤੇ ਜੋ ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਬੜੀਆਂ ਮਿਹਨਤਾਂ ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਬੜੀਆਂ ਕਾਫਸ਼ਾਂ ਉਹਨਾਂ ਪੈਦਲ ਸਫ਼ਰ ਕਰਕੇ ਬਾਦਸ਼ਾਹ ਹੁਸੈਨ ਦੇ ਜ਼ਿਕਰ ਦਾ ਪ੍ਰਚਾਰ ਕੀਤੇ ਹੇ ਇਜਾਜ਼ਤ ਜੀ ਪੜ੍ਹਨ 70
ਆਉਂਦੇ ਆਂ ਉਹ ਹਲਾਲੀ ਸਦਾਵੇ ਦਾ ਹੱਕਦਾਰ ਨਹੀਂ ਜਿਹਦੇ ਦਿਲ ਵਿੱਚ ਹਲੇ ਦੇ ਮਿਲਾ ਕੋਈ ਨਹੀਂ ਸਾਨੀ ਸੁਣਾਵਾ ਕਸੀਦੇ ਦਾ ਜੇ ਦਿਲ ਵਿੱਚ ਬਾਦਸ਼ਾਹ ਦੀ ਮਵੱਦਤ ਹੋਵੇ ਤੇ ਹਨ ਏਸੀ ਲੱਗ ਵੰਜੇ ਦਿਲ ਜਿਵੇਂ ਬਿਆ ਤੂੰ ਮਾਲਕ ਤਨ ਸਲਾਮਤ ਰੱਖੇ ਵਜ਼ੀਰ ਇਸ ਗੋਮੇਂ ਬਾਦਸ਼ਾਹ ਤੇ ਜ਼ਿਕਰ ਦਾ ਸਦਕਾ ਹਮੇਸ਼ਾ ਵਸਦੇ ਰਹੋ ਭਾਈ ਤਵੱਜੋ ਮੇਰੇ ਆਲੇ ਪਾਸੇ ਮੈਂ ਪਰਦੇਸਾਨੀ ਜਨਾਬ ਦੇ ਹਵਾਲੇ ਕਰਨ ਲੱਗਾ ਮਾਮੂ ਆਬਦੀ ਦੀ ਦੁਆ ਬਾਬਾ ਜੀ ਅਦਬੀਆਂ ਹਾੜ ਮਹੀਨਾ ਸ਼ਾਮ ਕੋ ਸੂਰਜ ਰੱਤਾ ਲੱਗਦੇ ਕੌਣ ਹਲਾਲੀ ਕੌਣ ਹਰਾਮੀ ਨਾਰਾ ਲਾਇਆ ਪਤਾ ਲੱਗ ਉਹ ਹਲਾਲੀ ਸਦਾਵੇ ਦਾ ਹੱਕਦਾਰ ਨੇ ਉਹ ਹਲਾਲੀ ਸਦਾਵੇ ਦਾ ਹੱਕਦਾਰ ਨੇ ਜਿਹਦੇ ਦਿਲ ਵਿੱਚ ਹਲੇ ਮਿਲਾ ਕੋਈ ਨਹੀਂ ਕੰਮੀ ਖੜਾ ਬਲ ਹਰਾਮੀ ਜੋ ਹੋਇਓ ਗਿਲਾ ਕੋਈ ਨੇ ਬਾਬਾ